halal rızık sahibiyle atmanın Khudayın rızık atmanın Khudayın Rabbi atmanın Khudayın maal ke Rabband भी जो तुम अब इबादत नमाज अदा करने के बाद जब जमीन में फैल जाओगे आप पैसा कमाओगे हलाल रोजी कमाओगे रब जी दबन ये पैसा नहीं ये मेरा फजल है मगर इबादत गुजार बने तो रिज़्क़ चला जवाब दियो सही इल्से इबादत गुजार बने तो रिज़्क़ हलाल छाड़े रिज़्क़ हलाल से उस चीज से बनाए अब क्या बनाओ फज़लुल्लाह ये में जवाब सही फज़लुल्लाह इतमन खुदायन फज़लुल्लाह वब्तगू मिन फज़ली छाड़ खुदाय सुन फज़ल और चीज उससे इबादत के लिए रिज़्क़ हलाल कमाए और तो खुदायन नाओ रब सुन फज़ल वही सही और क्या बनाओ वतन माज़अल्लाह चाहिए हराम कमाए पच्चीस आली शान बिल्डिंग बनावन पच्चीस तीन पुत्री पे लेखन हाजा मिन फज़लिल्लाह माज़अल्लाह मिन गज़बिल्लाह हराम से कौन फज़लुल्लाह होइने ना इश्कात या कौन हलाल मिनिमम सही हलाल बेक कमन ये इबादत गुजार तो वहीं क्या बनी रब्बुल आलमीन ने कहा मस्जिद मज क्या असली बात इस मस्जिद नेबर के अवे मूजब से इस मस्जिद मज असली इस पर अल्लाह मफ्ताह ली अब्वाब रहमती मगर नेबर सुनिए खुदा को से फजल छाड़ा गोया मोमिन के इस मस्जिद मज क्या सुन के मिसजन और ये मस्जिद नेबर वन मेरी कोई की जाई वागी कसीर के जुड़े धासन और ये जुड़ावने खातिर ये ताल्लुक बनावने खातिर ये वाथावने खातिर दी खुदाइन कसीर अल्लाह ताला दी अजर वनो कसीर याद केम तो मेरी जवाब कसीर क्या कुरान पाक कुरान दे कुरान जिसने किताब मगर रहबरी जिसने मोहम्मद रसूलुल्लाह तशरीफ जिसने मोहम्मद रसूलुल्लाह ऐलान करने लक़द कान लकुम फी रसूलिल्लाह उसवतुन हसना ओ मेरा बंदो तो जिंदगी गुजारने खातिर बेहतरीन नमूना फी रसूलिल्लाह नबी सिने ज़ात आसमान माशाअल्लाह बेहतरीन नमूना जी कंजे ज़ात आसमान वही रोज सवाल ऐसे अल्लाह ताला दुनिया आसमान मगर दोने दुनिया आसमान ये लोग चुनी जब मकसद दुनिया आबाद था उनके दुनिया आसमान ये लोग मकसद चुईजा ईशा मुदा मकसद बड़े उज़ेरी ईशा मकसद मगर ये कर बनी मुमकिन ये ले हर का कदम नबी के लिए मनेंगे तरीक तो तालीम मुताबिक तो अशुद्ध सुन दुनिया त्राई काम कार छत सुन त्राई सोरी चुका मगर हुजूर नी तालीम मुताबिक सारी बनी बात ये वन थमन ची क्यों ते बनी ये बात उसे ख्यावन चवन चले ये बनी ये बात क्या रोबन क्या होनी है मोमिन सुन इबादत बगैर का मकसद ही गोइम सुन क्यों ती का शासन का मत बात सुन अल्लाह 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 सुभान अल्लाह इन सुन निकाह करन दी का शासन ये बात थी इन सुन कारोबार करन दी का शासन बात थी इस्लामन वन नशीम चीज से उतरावे बल्कि तो ऐसा मशहूर हदीस याद करनी खतर करो बेयारत ये त्रियो साहबो मशवर को एक दो छमहीने उम्र रोज रोजदारी हो सारे तार बाकी रोज बहमेश रोजदारी कैसा से तो बन ज्यादा तकवा हो बेदो करने निकोई निकाह करने से छुप लगन आवर लगे घरवाली हुकूक पर बचन नहीं हुकूक आसमान के सब टाइम सारा लिहाजा गुजार बो निकाह बगैर जिंदगी ताकि बबन बोर तकवा हो बेदो को शांगे न रहता क्या साज है तुम रोज इबादत में ताकि बबन याद बोल पाए बड़े नबी उसमें अमीश खबर अमीन त्रिशवे इन बले फरमायो तो जबर इसमें मुत्तकी अना अतकाकुम बोल मुत्तकी शुद्ध अल्लाह अल्लाहु अकबर माने फरमाने अना अतकाकुम उम्मत मजहूर में हो मुत्तकी कहे मुझे सारी मन बोल तकवा बोल मगर मुझे निकाह दिखा उस इस्लाम का भी तालीम से इस्लाम शुरू मन निकाह में कही इस्लाम शुरू मन या सही है खंजन में कही हुई ना फरमाने कुशल बोल मुत्तकी मगर कुशल निकाह दिखा कुशल बोल मुत्तकी मगर कुशल रोशन मन आराम दिखा कुशल बोल मुत्तकी मगर कुशल रोजदार के रोजन और बगैर रोज की शुरू जिंदगी गुजार रमजान शरीफ वाला
ام پتہ دنک تعلیم فرمونے کہ خاندان ہند حق کورنا ادا یہ چھو بات اس مز بڑی ونی ولو سبحان اللہ اس کا شے نبی اسلام فرمونے کہ خاندان ہند حق کوروا ادا خاندان ہند حقوق انسان چیز انتہا درجہ زیادہ حقوق یہ ونو نو کس میں ونوان ٹاپک چھ لیکن اشار بن چھ وسن گزار خاندان ہند چھ ایک خاندان بے شمار حقوق خاندان نہیں ہو چھن خاندان پر ہو چھن صرف پنن خاندان ہندی چھ مردن کر حقوق یم دشمنی آخرکس ادا پہ تیلی بنی بہتر زندگی یعنی اسلام کیا یہ درد دیوان اسلامن مان خاتون بنائی ہنس پنن غلام امی غلامی مز اینیم نبی نبر کڑ امی ظلم مز اینیم نبی یہ پر دشمنی پانوائے حقوقی اسلامن یعنی بہتر طریقے مز انجام گژھن انشاءاللہ یہ زندگی آپ کیا بھائی بہتر فاروق اعظم پہ ضمن یہ خصیات پنن نمن جوان خاطر اخ شخص آکمس خاندان سی تو میں بار بار گژھن یہ ہویا شکایت فاروق اعظم دمن بہ کرہا امس عرض میانہ خاندانی کرہ نصیحت فاروق اعظم چھ یہ دربارس من تو اندر ژاو ام وچ فاروق اعظم پانی خاندانی کرن دیا ادھر آو آپ سی دمن بہ اس مسئلہ آیا اس بہ کیا ونی فاروق اعظم سے جو ہے مسئلہ در پہ فاروق اعظم رضی اللہ عنہ آلو کے بزرگ دمن حضور حکم دمن کیا کرنے آیا صدراک واپسی دمن یہ مسئلہ آیا تو چھو پانسی در پہ اس تو میری دو جس کو خیرال آئے فاروق اعظم کو تبسم برمس کیا مان ایمال سوری ون دمن توج پیسہ تو پانن مسئلہ مانن کیا دلیل دمن یہ پر چھو مسئلہ فرمانیس مگر بحث گوز حیران تو جس پہ امیر المومنین زمین نیچے ناٹن شیطان چھو چلن تو آئی نیش توئی ہو طاقتور بہادر ہر لحاظ باہمت شخص توئی کت پر چھو یوگی برداشت کرن پنی خاندان میں فرمان سوال بوا مینی ہوچن امس حقوق امسی تیسی میں پر حقوق آیا مینی ہوچن امس پر حق کے امسی تیسی میں پر حقوق فرمان کیا لحاظ آئے فرمان بشوش پالاو پانی تھون صبح کریت بدلائے گئے پرین چھوس تھون کریت اور چھوس یون شامس تیم شاسن چھلیت بشوس نیرن اور چھوس شامس یون چوٹ چھاسن تیار کریت بشوس اور یون میشو پانی خواہش اللہ تعالیٰ تھومت ایک مردس اندر زینی اندر بشوس رسل بکر آئی خواہش پور میشن ناجائز طریقہ اسمز پیوانی پور کریں کہ بشوس جائز طریقہ اسمز پنی گروانی پور کریں اتنے سارے حقوق جب اس سے میں لے رہا ہوں کیا میں تھوڑی بھی تیز کلامی اس کی برداشت نہیں کرواؤں تھوڑا بہت تیزی کرنا وہ برداشت کی تو حضور کیا فرمو گروائی نہیں ہوتا حق ادا کرن پیچھے ولی بڑی صحیح ولی عینائی کا علیہ کا حق فرمو اچھن ہوتی شی حق ولی بدنی کا علیہ کا حق بدنو کسی حق یہ حق ادا کرے سکت مدرودو بڑی ویڈیو صحیح یہ اصل کہتے ہیں واپس اسی دنیا ہسمز آئی اس کم خدر آئی اس کرو پانون آخرت چھو شعبہ مین مقصد چھتی دنیا ہسمز جسے اس خدایان آئی این کرد خدر تو اکری مین بندگی تاکہ تو ہند آخرت روزی آباد تو وہی کمو عمالو سے روزی آباد زمین ٹیم ہے بس بکر اعلان ہے کمو عمالو سے روزی آباد امی خاطر جد اللہ تعالیٰ نے اوڑیش پیغمبر اعظم رسول رحمہ صلی اللہ علیہ وسلم امسن ساری زندگی چھ سانی خاطر رہبری رہنمائی مومن سن ہر کان قدم گشا سن عبادت تاکہ یہ بین آخرت خاطر این خاطر نجات ذریعے ہر کان قدم گشا سن عبادت تاکہ امسن آخرت روزی آباد ہر کان قدم گشا سن کلام گشا سن عبادت تاکہ امس گشن کان لمحہ دنیا اسمن عبادت نبر نیرن کے چاہیے ربن ہونے ہوتی میں ان میں اگر کوئی خاطر مگر سرے پنی اور میں جو عزیز و عبادت اندر چی گوڑا آخرت جابری خاطر ایمان گسی گوڑ نداسن الحمدللہ ایمان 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 پورا شہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک اللہ وشہد ان محمد عبدہ ورسولہ امپت کہ اللہ تعالیٰ پنن مومن بنن پر عبادات فرض کیا کرنے اور تمن فرضن تشریح
تفصیل رہبری رہنمائی ساری نبیس نش مگر احکامات کم دی تاکہ میری بند گھن میان احکامت نبی سند حکمن مطابق کیا گزارے تو سوری خدا ہے مگر واضح فرمانے ما آتاکم الرسول فخذوه یہ نبی دیمو پہ رہتے ہو تو نچوڑ کیا چھو ما آتاکم الرسول یہ نبی دیمو قرآن پر فخذوه پہ رہتے ہو وما نہاکم عنہ یمنی شرکائی ہو فانتا ہو تمنی شرکائی بس یہ ساری عبادت نچوڑ چھوئی ہو یہ نبی ونی کار ونی بڑھ ساری یہ نبی ونی کار عبادت ساری پیمان چھوئی ہو ساری نچوڑ چھوئی ہو حضور ونی یہ چیز کار تکار یہ فرمائی یہ مکر بس الگ عنوان کن کہ پروردگارن کیا اختیارات نبی دن کیا نون ٹاپک ونکس ہو البتہ رب واضح نبی پنس اختیار دپان یہ نبی ونی کر تی کر یتھس ونی یہ مکر یہ غلامی ہند تقاض یہ بندگی ہند تقاض یل بند وت اکڑ اتریو تو یہ آو عبادت یہ وہ کامیاب من یطیع اللہ ورسولہ فقد فاز فوزا یم خدا سے نبی سے اطاعت کر یم فرما برداری کر اطاعت کیا گئے فرما برداری کیا گئے بس جہاں نبی نے بولا کرو تو جہاں میرے نبی نے فرمایا نہ کر نہیں کرنا ہے انچی عملی تفسیر سے صحابہ کرام صحابن ہن زندگی سے نبی کریم نے احکامن تو ممنوعاتن ہن عملی تفصیل یہ تمن نبی فرمو کریو تو کرو مہ کریو نہ آن واپس کی مولا علی رضی اللہ تعالیٰ عنہ قرآن چھ دپان أکس مردس اگر طاقت وسعت آسہِ عدل آسٮ۪س انصاف آسٮ۪س ایٹ اے ٹائم ہیٚکہِ ژور نکاح تھٲیِتھ شیٚیت حضرت علی یس گئی خواہی بہ کرہا دویم حضور فرمو یوتام فاطمہ نکاح من توتام ہیٚکہِ دویم تُہۍ چھِو حظ مےٚ کُن سۭتۍ حضور فرمو یوتام فاطمہ نکاح من دویم یہ چھُ اختیار مصطفیٰ شاہ ولایت کہہ یورٕ اعتراض معاذ اللہ دپن حظ قرآن آرڈر اجازت تمہیں زانن رب دپان چھُ یہ نبی ونی یہ نبی ما کر یہ چھُ یہ بات یل وی مومنات تو مومن کیا چھوئی ایمان کیا چھوئی ایمان چھو خدایس تو نبی سے تعلق باندھ چھنا صحیح یہ کلمہ پڑھتن یا مت پڑھتن یہ شاید دل رب سنی باندھ یہ ماندن خدایس پرن خالق یا مالک دل تو صحیح یہ پڑھتن کلمہ یا مت پڑھتن دل تو یہ تجس کنٹرول اس میں شاباش ونی وا صحیح مگر یہ وین کلمہ پڑھ امس تو نہ پڑھ والس کیا فرق چھِ نہ پڑھن وول چھُ سیودی نافرمان بس مانتی مانگلو نہ مانت حکم نہ قرآن نہ ماننے پر نبی حساب چھُ امس تو خدایا درمیان حسبهم جہنم رب دپان یمن ہند خٲطرٕ چھُ کٲفی جہنم یمن سۭتۍ کرو أسۍ فٲصلہٕ کتہِ چھُ گژھِ تتے فٲصلہٕ مگر یہ وۄنۍ ایمان اوٚن یہ وۄنۍ کلمہٕ پوٚر یُس وۄنۍ مومن بنیو أمۍ کیاہ کوٚر ثٲبت مےٚ ہسا کوٚر سودا پننس خدایس رسول خدایس وارٕ سۭتۍ دِوت کتہِ ایمان چھُ اکھ عہد و پیمان آہا ایمان انن کیا چھُ اکھ عہد و پیمان کٔمِس سۭتۍ ییٚلہِ ژےٚ مونُتھ اشہدُ ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ژےٚ مونتھن پنُن خالق تہٕ مالک اللہ ژےٚ مونتھن سُہ وحدہ لا شریٖک ژےٚ مونتھن محمد رسول اللہ ژےٚ کٔمہِ کوٚرُتھ اقرار اے خدایا مےٚ آو نہٕ ایمان مےٚ مون مقصد بیٚیہِ مون مےٚ چون آخری نبی محمد عہد و پیمان گوٚو ژےٚ کوٚرُتھ اقرار ییٚلہِ وۄنۍ اقرار کوٚرُتھ رب چھُے وۄنۍ اَمہِ پتہٕ وۄنۍ ونان اے ایمان والیا ون وۄنۍ نٮ۪ماز وننا وۄنۍ ایمان والٮ۪ن کِنہٕ بے ایمانن اے تُہۍ یٲری بڑے محبت سان کافرن ووٚن نا کُنہِ جایہِ نٮ۪ماز پٔرِتھ تِمن ما چھُ عہد پیمان تِم چھِ خۄدایسٕے مُنکِر تِم چھِ نبیَسٕے مُنکِر تِم چھِ قرآنسٕے مُنکِر تِم چھِ آخرتسٕے مُنکِر تِمن چھنہٕ اعمالن ہٕنٛز دعوت تِمو چھُنہٕ عہد پیمان کوٚرمُتٕے رب دپان یِم ترٛٲیِو تُہۍ سیرس یِمن چھُ مےٚ سۭتۍ معاملات
حسبهم جہنم یہ خودر چھو جہنم کافی یمن کا حساب پتہ لگی من ان کے اس کے بعد پتہ چلے گا اس کم چیزوں کو انکار مگر اے ایمان والو سبحان اللہ کیا بسا دی جواب سبحان اللہ ٹیچر مسل جا دے اے ایمان والو آئے ہائے آلو کمن میں ایمان والو اشنا محمد میں خدا وان جو تبارک اللہ نو والا میں الزم میں مون پھر کو الزم مون پھر میں مون نبی یہ شنو ادوی کائم میں محدود تھاون ایم بچے چ خسن میں ذمہ داری سبحان اللہ ایم پتہ چھ ذمہ داری وان جب کائم ناگن ایمان نہیں تمن چھ امی پوچھ تاشی تمن چھ روز بن حسبهم جہنم معاملہ ختم بس تین اس مکر تھے ان کے لیے جہنم کافی ہے تم چلائیں پکاریں کا ہی بات جب وہ جائیں گے پھر پتہ چلے گا ان کو ہم نے انکار کس چیز کا کیا لیکن تشریف مبارک چمونت ایمان تشریف مبارک چمونت خدا تشریف مبارک چکرو عہد و پیمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یہ عہد و پیمان چھین اتوی دائیں گے یہ عہد و پیمان کیا چھوئیں یہ عہد و پیمان چھین خدایا آنکھ مونک میں بے مونم چون نبی بے مان بکتی یہ میں زبائیں گے یہ جو عہد و پیمان دیجو توجہ بس ایک پر در میں روح پہ مگر یہ پیچھے دو جہت پرانی منچو تھوڑا انتظار آسن شدت ثانی آج چھو بوڑ دو بیت المال چھو چالن بچا ساتھ گوڑیاں ہسپتالت مندی تھس پیش حضور حناوی دورت دلگو میں بڑھ شاد ادارے اوقاف سارائے بالا چھو انتہا درجے انسانی اسلامی اور عوامی خدمات انجام دیون تو پانون حصت رہی دل خولت آزماش رمضان اسمان امن کریو تعاون اپنے احکام قرآن دبچی و تعاونوا علی البر آخر کس کریو نیکین من لہذا یہ عظیم نیکی ہے یہ چون صرف تو ہوچنی چار دیوری ہوت کے نماز گزار نمازی ہوت کے یہ چیئے بھی علاو کی بے شمار کے مقائم قسن الحمدللہ یہ من تعلق چھو انسانی ہمدردی سجن آتمز کریو پانون بھرپور تعاون یہ من نیک قائم مزریو پانون حصہ اللہ تعالیٰ کے نواجر عظیم آتا صلی اللہ علیکہ یا رسول صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ اللہ تبارک و تعالی سن یہ لوئی کلمہ پڑھ توجہ چھو میں کو یہ لوئی ایمان انہوں یہ لوئی عہد و پائمان گرد کمی سے جن گری کے نورو بے کمی سے اصول الدین و خیر رب العالمین عہد و پائمان گرد کمی سے جن عہد و پائمان کیا گرد خدایا آنکھ مونک میں سے بے ایمان بچوان یہ زمین وینک دیگر آنکھ مونک چون نبی بے ایمان بتی بے کار بتی یہ میں چون نبی وینک آروی یہ جو عہد و پائمان ادھیدو تھوڑا توجہ یہ ایس پہ باسن آسان مگر اصل چو سو رہی بلائنی ہوں تخاضی چوئی یہ زمین